بسم الله الرحمن الرحيم اول نام الله جو دیندڑ دے ہسارے دے نہ پچارے مرنیاں مہربان گھنو الحمد لله رب العالمين جگائے جبار کے سب کائی سارا الرحمن الرحيم پالن ہار پرتھنی ہر دم ہمیشہ مالک یوم الدین سخی سبا جو گھنو مالک محشر گاہ ایاک نعبد و ایاک نستعین توئی پوجوں توہائی پنوں حمایت ہر گاہ اہدنا الصراط المستقیم توہائیوں سہی واتڑی وات انہن جی واہا صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين جن کے توڑا توڑ کئی نعمتوں نے باہا جن تے کاوڑ ناہے کا این گس کنا گمراہا آمین یا اللہ ایہو عرض اگھائی